سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشان لي بيتساب كمي تخوانو كل سلام اكزابيري مسكن بوغني سلامي اسخاتكم اون بابزان لخمو سلامكم بزح ترفتو للي بعلتم الاتسفايا انقعدما نوشان لي بسلام مزاقهم نيلو معنتي فيديو زخون كعني بالطعمي زحقوس زينا احزالكم مزيز نيخو كبرات حواتي وركيلو معنتي بالطعمي كأنيسو زلو كعسرت 4 كارات جميرنا سكاب 4 كارات زلو كندي نهو نزل لو معنتي قنبت 20 كلتن ويكعا مي سالاسا يزخون زلو سكاب فيديو فزامن ختكتاتلو بأخرتي عدم نشان علي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شرنا قولكم نختبرتها سعني بتحت النايلاو سنايت أنحيت سناي مكتب حواتي تمليسنا تراخيبنا لنا بمجمرا نريو بعل 14 كاراتي خون لو معنتي قنبت 20 كلتن على تقدام مالتيو ورقي بزقرن كونتات بالطعمي قنيس يزركب بمجمرا نريو بعل 14 كاراتي خون 14 كارات تستاوس نحركينكم بالطعمي قنيس الى زقرب كله معلتي سومنو زي برقص قنيس ينيرو ب84 أمريكا دولار نيرو نسون قناشي لقريبلكم نيرا لما عنتجن بالطعمي بزقارن كونتات ب82 كلتن نطبي 15 سنتيم دولار كشيت كلو بناي إثيوبيا جنزب كعا ب10,980 كشيت وعينلو بناي إثيوبيا قرش حزي ب10,400 ب10,300 نيرو لما عنتي لعلى 4,500 قرش بما الناس ويكعا بناي أمريكا دولار لعلى 15 بمقناش قناش هارينا نيه بطعمي دسل مالتيو ورق حزون بطعمنا قناسا يزركل ازي بناي إثيوبيا بهراو بانكي ني حانت جرام كوينو نايتا ورقي طرا ገንዘብ ብቻ እያ مالتيو ቀፂልና ንሪኦ በዓል 15 ካራት ይኸውን በዓል 15 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ88.05 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ13,909 ቅርሺ እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 16 ካራት ይኸውን በዓል 16 ካራት بناي إثيوبيا بهراو بانكي زوات أواقا نيحان تجرام ورقي بناي أمريكا دولار بتيسعن 3.9 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزب كعام ب10,400 قرشن كشيات وعيلا له نمجة مراجزي بتعمق الناشر إنان هو مالتيو قتلنا نريو بعال 17 كاراتي خون بعل 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوات أواقا نيحان جرام ورقي بناي أمريكا دولار ب9.7 سنتيم دولار أيو كشهد أوعي لزلو بهراو بانكي الزينايت ورقت رقنزل بيتشايو بمقصال نريو بطعميت أنكاران لسلاسان زخوانا عينة ورقي بعل 18 كارات 18 كارات انجدي بفلاي بأفريكا درجة بتعم تفتوى عينة ورقي بخنياتهم نابدس لكم عينة حبر صغير كوينو إلوهم بتعم تنكارا ورقي مالتيو نيزي واغارما بناي إثيوبيا بهراو بانكي زوز أواغا ليحان جرام ورقي بناي أمريكا دولار ب205.66 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزب كعا ب10,640 قرشن كشيات وعيلالو مالتيو قتلنا نريو بعال 19 كارات يخون 19 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوات أواقا نيحان جرام ورقي بناي أمريكا دولار ب111.53 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزب كعا ب10,700 بيتشا كشوت أو وعيلالو إزي بناي بهراو بانكي زوات أواقا نيحان جرام ورق خينو نيت ورقي طرا جنزب بيتشايو قتلنا نريو بعال 10 كارات يخون بعال 10 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوات أواقا نيحان جرام ورقي بناي أمريكا دولار ب117.35 سنتيم دولار كشيات كله بناي إثيوبيا جنزب كعام ب10,546 قرشن كشيات وعيلالو مالتيو قتلنا نريو بعالم درجة
بطعم تفتاوي ناي مجرشة صري ورق إلو مبزحت أسو زغزو 21 كاراتيو 21 كارات جازيها أميت كاون ማንኛው ሰው ዝኮነ ይኩን ዓይነት ክገዝእካ ዝኽእል ዓይነት ወርቂ ማለት ብጣዕሚ ዘዋጽ እዩ 21 ካራት እንግዲህ በኢትዮጵያ ደረጃ ብቻ ዘይሆነስ በአውሮፓ ሀገራት በአረብ ሀገራት በጣም ተፈታዊ ዓይነት ወርቂ 21 ካራት ናይዚ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ123.45 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ب19,475 ቅርሽን ክሽየጥ ውዒል ኣሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ይኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ129.16 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ب20,395 ቅርሽን ክሸጦ ውዒል ኣሎ ብሔራዊ ባንኪ። እስካብ ሕዚ ክንሪኦ ፀናሕና ንዝተፈላለዩ ዓይነት መጋየፂ ዝጠቕሙ ዓይነት ካራት እዮም ማለት እዩ። ሕዚ ንሪኦ ከዓኒ 23 እና 24 ካራት እንትኾኑ እዞም ካራት እዚኣቶም ወይ ከዓ እዞም ደረጃ ወርቂ እዚኣቶም ንዝተፈላለዩ ዓይነት ኢንቨስትመንት ማለትም ከም ቅርሺ መቐመጢ ሓደ ሃብታም ሰብ በዝሒ ቅርሺ ህልይዎ ናብ ወርቂ ገዚኡ ገንዘቡ ከቕምጥ ከሎ ብጣዕሚ ትርፋማ እዩ ዝኸውን። ምክንያቱም እዚ ንመጋየፂ እንድሕር እንጥቀሞ ኮይና ብቐሊሉ ዝስበር ምክንያቱም ብወርቂ ብቻ ስለዝስራሕ ለስላሳ ስለዝኾነ ብቐሊሉ ይለሓፅን ይስበርን ስለዝኾነ እዩ ካልእ ኣይኮነን። ምክንያቱም ብረታ ብረት ሓዊስካ ክስራሕ ከሎ ወርቂ ብጣዕሚ ጠንካራ ዝኸውን። ስለዚ ናይዚ ዋጋ ናይ 23 ካራት ዋጋ ብሎማዓንቲ ዕለት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ134.95 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,360 ክሽየጥ ውዒል ኣሎ ማለት እዩ። ኣብ መወዳእታ ንሪኦ በዓል ሓደ ወቅዒት ወይ ከዓ በዓል 24 ካራት ይኸውን 24 ካራት ብሎማዓንቲ ዕለት ጉንበት 22 ወይ ከዓ ሜይ 30 ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ ሓንቲ ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ140.84 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,250 ክሽየጥ ውዒል ኣሎ። ደማዓንቲ ብጣዕሚ ዝገርም ወርቂ ብሓደ ግዜ ከምዚ ልቅንስ ከሎ ዝሕጉስ ነገር የለን። እንታይ ደኣ ሕዚ ንኽትገዙ ብጣዕሚ ዘዋፅእ ንኽትሸጡ ግን ብዙሕ ዘዋፅእ ኣይኮነን እና ናይ ወርቂ ምግዛእ ሓሳብ ዘለኩም ምግዛእ እያ። እዚ ዋጋ እዚ ብናይ ብሔራዊ ባንኪ ክኸውን ከሎ ናብ ምንም ዓይነት ዲዛይን ዘይተቐየረ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ ማለት እዩ። እና ንስኻትኩም ከ ገዚእኹም ዶ ብክንደይ ገዚእኹም ንዝብል ከዓኒ ኣብ ኮሜንት ተፃሓፉለይ። ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ከምዚ ይመስል ነይሩ። ዋጋ ወርቂ እስካብ ዝቐነሰ መዓልቲ ክሰርሐልኩም እየ ቪድዮ። ሎማዓንቲ ግን እዚኣ ትመስል ነይራ እና ያ ወርቂ ብጣዕሚ ቀኒሱ እንሆ ተጠቐሙሉ ክብለኩም ይፈቱ ገንዘብ ዘለኩም። እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እያ። ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ድማ ይትረስዑ። ብጣዕሚ ንፈትወኩምን ነኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ። أنا والحيلو أنا والحيلو